سلام كبرى تخططتنا كم كان يخم سلام كتكون تسفى قبر دمتي يسمع الذي كونفيرم قبرني مو أبغلا اسمع له مثلا يا جزيهم وركيهم تفلتوا سلازي نايلهم زي قد سكم تخوينو أقول لهم ناقال سرحكم كتعتو تناي حجركم تيزر لكم مس زيناتات مس انفيديا عابي زيناتات مسينا له ترجع كل التكس أبسل استمي إتاوي تقول إذا لا أبز جزيزي بالانتير كبابي شو مونتمي إتاوي توصيخات أنيحة كريوكم يسنحيله تسلا تي all time high 400 14 كبابي نيرو أبز جزيزي كبابي 400 لا كابزن العلم كي تخل ديا ولا over value ديا زلا نشتينات قام كلوكم يمزينا ستح هذا مالتي مايكرو استراتيجي لو مون بزح بيتكوين بمجزء درجة كل تمي إتاوي تبع علم نازل له بيتكوين كونن وبقي عمله إذا أنت يسلواك قبل دخل أبتات كاليهون وكا بيتكوين بحفشة كان رأينا أنا أبز مزلوا كل تسلسل 4-5 عامات زبالة كم سألنا زخل ستوكس كم مخرج يكون كم حسابات ككافلوكم كفتني كم قلنا تشاينا تكالات أبز جزيزي درجة شديش شوعة شمونت مئة توصيخنا له اللومي مالتي سلمن تين كم توصيخن زلوا نحجها انت عين تصلوا كهلوا يخل زبل حفشاوي كوباكمه تيك توك كم تتفلطوا ويا بزينات سمعوا تخوني هنا تيك توك وكاب بانجيرهم له ويا كقدوه بزح يفتن له اب يو اس مالتي زخه ناي تشاينا تكالات يكون كم بعد تسلا زعما سلاخه تشاينا ندحري تمليسهم نتناي امريكا تكالاتك كقدوه يخلوا اليوم بعد ابل بزح عتاويتاتن كاوي انفيديا حدا كابهم يخون على كن رينا مالتي اوف كورس كم تقول غزيه بس بيتكوين ستحازه تكالاتكا كنزراربلو كنفتنينا سلازي زي نايلومي زهبكم تمرتي نزي مثل ويزينات حفشاو مالتي شير غيركم بتومو او خلنا تخيلنا تمددنا كنجمر مالتي لايك زي قبلكم كلايك قبروا بليز تم تكاتاترو بزحات تلايقن بتعمي واحد مسألمو نشتكستاي كحجز خالي رايت سو ثانك يو راي عبالات ناي زي channel بمقان كأحوات كم زتريو هلو عزم كيال حونا هابتم كمون راي عبالات ناي يوتيوب channel بمقان تي ناي ستوك ماركت زولة تمرتي ويكم زنا حجي أقدر سخون الزيناتات سنبت زوهاب تمرتي حفشاوي يوهاب يوم سلازي عبالات كتكونوا مستدليو كباب عسل أرسي بمخفال كله ناي ستوك ماركت زولة تمرتي كتمهارو تقول لكم أبلاد زيكم مالتي أوف كورس تم أبلاد كات فلتوا لكم أبز جزيزي تقبل أب فيدل فاينانس زلنا أبلاد أبزنا كوميونيتي مالتي كبابي كلتم 120 شوعاتنا لنا حجي معلتاوي بزحاتنا أتو لنا سلازي تانكيو كبلوك ميدل نخلكم عاتكم زلهم سلازي ليس جو كبابي 7 نتوصيخنا لك بحجي أبزناي حدش عمد 300 بس إحنا قالينا بزح انتيلنا مسناي جزاو تستتح هذا تمرت ديو كمولنا يكال مس فاينانس تستتح هذا تمرتي كوسخلكم نخلينا مهنياتو ناتكم تي جنزب زمس بحفشة أبتنا كوميونيتي كنوافرو يحجزنا ري إنفست نجبرو مالتي أوف كورس تي حجز كابت كوميونيتي زي اللي تقولين جن تعبيت كهلو أزي كشجر سلزخل سلزي بليس يا كل التسلسل زحجزنا بممساك أوف كورس كنعبيو نخلينا تي كوميونيتي ناتنا زلوا عسل تقرسي بزح زها سيكون وكال كمان زت في مالتي رايت سو يا أبتنا ديسكريبشن كقول فلكم أبغى تكون تريلي أبالات كتكونوا تخوريهم تمرتنا بزومينا نهبو حنت جزيب سمون كنت جزيب 3 جزيب سمون أبنة روبوت أقدر سخون حبريت هسلا زلوانا نايتهم أبالات سخونوا كوبان كفتني أبغى عمالتي رايت سلازي بمن يخدموا لكم زي قديمة زي حبركم بإنفيديا كجمروا لكم بدحر يجن ناي بالانتير ناي تسلا ناي مايكرو استراتيجي ناي تكالاتن كن ريو كن فتنينا مالتي سلازي دقيمة قاعد حنمساكم كلهم أوكي سناي right yeah screen share قبل لكم window and this is what we need زيادة لنا right so أب فيدل فاينانس لكم أب تيك توك يوتيوب كعس أخذي بزخنا قاعد عميتات anyway أبغى يتأمنوا سلزي أب تيك توك لكم أبي فولو تقوم ندخل لكم فيدل فاينانس لكم لو مسيح في هذا نبركم بالانتير كباب شو مونت مئة أو كم زوا سخت إذا خا بسنكي كل التسلسل مخنياتاتي of course أنت كم زخنة نشتي حبري تخبوكم قدمي إجن يا تقدمي تنتهتبل كم تقدم خيركم صنعكم زي بالانتير شمونت مئتاويت بري ماركت وسيخة 5 سنحتي أبز جزيز 6 مئتاويت على أنوي كريكم خليه صنحيله 6 مئتاويت وسيخة لا إذا خا بسنكي زخونة سمع تقبل على بالانتير حنت خبتن زعابة يا زبالة ناي سوفت وير تكالات مخانة كباب 10 6 كرش خلاينا تزارينا لا مس انفيديا أبز channel مالتي سلازي أبز جزيز جن بتعمي أوفر فاليد ويكا كبيرات شيء سلازي لا سلازي كروب تنقل بالي خلوكم زلي توصل تخلي أوف كورس كاب كتامي خطوات تخلي حفش أو جن صبغ زينات رايز موتوزلو أبز جزيز مس حنتي تكال ناي مس بعل بوز ألان أند أندريل زبال ناي
ምክልኻል ማለት እዩ ናይ ኣሜሪካ ኮይኑስ ናይ ምክልኻል ሕጂ እንታይ እዩ ሶፍትዌር ኮይኑ ዝኾነ ኩናታት ከይመፅእ መፅናዕቲ ወሲዶም ፈሊጦም ነቶም መንግስቲ ሓበሬታ ይህብዎም ማለት እዩ ስለዚ መንግስቲ ናይ ኣሜሪካ ምስኡ ዓብይ ስምምዕ ብምግባር ብዙሕ ኣታዊታት ጌራ እዚ ከዓ ዋጋ ናይ ፓላንቲር ክትውስኽ ቁርብ ሓጊዝዋ ኣሎ ካልእ ናይ ኣይትፈልጥዎም ክትኮኑ ትኽእሉ ኢኹም ፅኒሕ ለከሪአኩም እየ زين تكالات زين أب S&P 500 index أتيا أب كال index أتيا أب QQQ ويكا أب ناسداك 100 أتيا بحفشة أب index فاندك تأدخل لحد تكال تجديسكا وتجديد كأي هتجزء تي index تجزء كلها ناتا تاكل وكاي صلوا كل وكاي مالتي سلازي بالانتير كا أب QQQ ويكا أب تناي ناسداك ناي تكنولوجيا حالي في آخر من فلتو سلازي أبز جزيزي ناي زمت زلوا عربي انتاك خوني ريبالانس الله أوكي أب سلست ورحي حما أوصي زمزة يوصون كابو صبغ أوصي زمزة أنا ويأتون حقتها تلوم ناتهم أفكار زمالوه بحافظ شاقن أبزي كيو زبلكم زلخو كتأتو تثبيتي قبر الله سلزخونه نسخة أحدك حق زاخو إلو كال ناي إيلون ماسك فيديو شير جير نيرو نايت سي او نايت حدا مالتي سي او ناتو اكلين سباكون اني باي بال كجمرو كله مسبع ايلون ماسك قال كابتيوم باي بال مافيا سيلوم زوع ناي تكنولوجي عبيتي بلايرز ويك اتتصاوتيهم زخون زلو مالتي سلازخون فيديو امسي نيرو ايلون ماسك شير جيرو له ابزي ستا حجتي صبق ركباتكم زلو اذا نبعلو مس دونالد ترامب كا صبق ركب زلو اذا كله صبق زيناتات انت كغبراك يلو كحجزا بمقال كم سريو زلوهم كباب 7.58 ميتاويت وسيخا صنيحه 8 كلتن كوينا اوف كورس كم زبلكم 10 5 10 6 10 7 خلا زوافركم سوري كندي عصفتات امثيلنا له مالتي سلازي اكسلنت ويل دان تزيناتات ابزلكم بوز الان بالانتير بارتنرز فور ديفنس انوفيشن ناي مكلخال انوفيشن سلازي انتايو اتيوم اوريدي بزح عمتات مس منغس امريكا مستي اصوار صبو يسرحو سلازي نبرو ناي بالانتير تكنولوجي بمطقام كاب تشاينا زمصوم دي كاب راشا زمصوم دي زخونه بناي تكنولوجي كاوي ኩናት ዝግበር እዚኦም ክከላኸሉሎም ክሕግዝ እዩ እቲ ናቶም ሶፍትዌር ዝኸውን ዘሎ ማለት እዩ ስለዚ እቲ ዜና እዚ ብምምጻእ ብጣዕሚ ክሕግዛ ክኢሉ ድምፂ ከይበልኩም ያ ተወሳኺ ኣብ ዘለኩም US ስፔሻል ካልኣይ ከዓ እዚ ከዓ ማለት እዩ US ስፔሻል ኦፐሬሽን ኮማንድ ኤክስፓንድስ ኮንትራክት ዊዝ ፓላንቲር ቱ ዴሊቨር ኣድቫንስድ AI ኣድቫንስ ወይ ከዓ ልዑል ደረጃ ዘሎ ኣርቲፊሻል ኢንተሊጀንስ ብምምጻእ ሚሽን ማናጀር ዝበሃል ማለት እዩ ሚሽን ማናጀር ዝበሃል AI ኣድቫንስ ዝኾነ ወይ ብጣዕሚ ልዑል ዝኾነ ምስኦም ውዕሎም ተገይሮሞ ኤክስፓንድ ገይሮሞ ወይ ከዓ አንዊሕሞ ኣብዚሕሞ ውዕል ኣትዮም ከም ዘለው ሓበሬታ ኣብዚ ከዓ ይህበና ኣሎ ማለት እዩ ስለዚ ናይ ደምብራብ ዝብለኩም ኣሎ ቴክኖሎጂ today announced the expansion of its contract with the US special እንተኾነ ግን 36 ሚሊዮን እዮም ክወሃቡ ፓላንቲር ዝወሰኸቶ 600 ናይ ክንደይ ናይ ከባቢ 7 ቢሊዮን ዝኣክል ማርኬት ካብ ያወሲኻ ስለዚ ማዕረከም ክትወስኽ ኣይግባእኒ ግን ናይቲ ዜና ናይ 3-4 ዜናታት ክውስኽ ከሎ ኣብ ልዕሊ ምስ ትፅንሕቶ ሞመንተም ቀጥታ ክትወስኽ ሓጊዝዋ ኣሎ ከምቲ ኩሉ ግዜ ንብሎ ግን ክትወርድ ከዓ ትኽእል እያ ቀልጥፍ ኢላ ማለት እዩ ስለዚ ተን ቀንዲ ከም ዝገበራ እዚአን ክኾና ከለዋ እቲ ሼር ገይርዋ ዝብለኩም ዘለኹ ኤሎን ማስክ ከዓ እዚ እቲ ሲኢኦ ኦኬ እዚ ሲኢኦ እዚ እቲ ሼር ዝገበረታ ቪድዮ ኣብ ቲክቶክ ኣብዚ ትዊተር ከይድኩም ክትርእይዋ تقول لهم هاتين جزيرة يوصلكم ماركت كأنها تخفت إحجى هنريه كمي يقبل كم زلوا بحافظ شاقن بسن كزي بالانتير واقع كتوسخ إلى بحجة أنت شتنا يا دوي كمي حيش زبل أو فيس الحسابات كبوكمي كلمي يجن عداقة إنها تخفت لنا إحجى حوات واقع ناي بالانتير أنت يخون الله رأيوه 8 لابز جزيرة تقول لنا الشيء مالتي قلنا الشيء تقول بزح توسخ غنيا so we'll see how it goes بحافظ هات زينات مسيوات له بتعمل صبغي روبين هود 0% علاتنا سوفاي 2% جراب تم زيت فولتوا حنتي دحن وسيد كتمس تخل زبلا تكاليا نزم زبلا 3-4 عامات مالتي سكوير كتقودل كلها ايت فولتوان يخم مره كبابي 26 تشيت على ازقا ناي بيتكوين مورادي مالتي مهنات بيتكوين كبابي 9 كرشي اكل تبزلا بعبي كن كمصينا ناي تسلا زيناتات علينا تسلا 400 هاري مالي حقي 400 هاريمان يرانا تي روبين هود ناي مشتوكا يا هاريمان يرانا يمشت مثلني 400 كلتن بزي حصنيها حجيجن 397 لا اول تايم هاي ويك انا ريكورد صبرته الجزيه كان ياخذنا احوات 414 يورو تري وانت اللي هم ابزي كلتشحن 21 ورح 11 مالتي كلتشحن 414 ابزي جزي 400 ازلا زو كل الحليفه ابزي بزي حلا ابزي نازلنا كاله جن ناي انفيديا لنا انفيديا 138 አላ አይ ቢሊቭ تحت 130 እንተኺዳት لكم
كل اب بلانتير زلو ገንዘብኩም አውጪኩም ኣብ ኤንቪዲያ እትዎም በልኩም ነርና ኦብቪስሊ ከም ምኽሪ ይኮነን ዳስ ዋይ ውዱ ማለት ናተ ተዝኸውን ነሩ ምክንያቱ ኤንቪዲያ ተእቶ ዘላ ገንዘብን ናታ ዋጋን ክወዳደር ኮን ማሲ ኤንቪዲያ ንባዕላ ሓንቲ ኣነ ኣብዚ ናይ ናታ ኮሚኒቲ ብዙሕ ዘምፀእኳ ወይ ብዙሕ ተቐሰላ ዝነበርኩ ስለዚህ 138 ዝኾነ ዜና ኣሎ ኤኒዌይ ክመጻልኩም ናብቲ ዜና ብሓፈሻ ግን ንሳ ተእትዎ ገንዘብን ዋጋን ክወዳደር ከሎም ፓላንቲር ተምጾ ገንዘብን ዋጋን ክወዳደር ከሎ ዓብ ፍልሊ ዘሎ ስለዚ ሪስኩ ኣብ በዓል ኤንቪዲያ ክትወስድ ከለኻ ቁሩብ ክሕግዘካ ክእሊ ኤኤምዲ እውን ከምኡ ምስ ኤንቪዲያ ዝተተሓሓዘ ኦፍ ኮርስ ከም ንፈልጦ ማለት እዩ ራይ ሮኬት ማራ ኣብቲ ከባቢላ ሮኬት ላብ ኤስኤምሲኣይ ስቲል 47 ኮይና ኦፍ ኮርስ 19 በጻ ዝነበርታ ኣብዚ ሓፂር ግዜ ከምዚ ክትወስኹም ኻላ ብጣዕሚ ዝገርሚ ቻይና 700 ተወሲኽኩም ኣሎ ኣብዚ ኣሕዋት ኣነ ኮነ ቻይና ብዙሕ ዝደፍሮ ነገር ኣይኮነን ግን ዜናታት ስለ ዘለዎ ከምዚ ክወስኽ ክኢሉ ማይክሮ ስትራቴጂ ሓንቲ ካብ ሓን ዝኾነ ውፅኢት ከምፃልና ክእላ ምስ ቢትኮይን ዝተተሓሓዘ ንብላ 200 ናይ ዓለምና ቢትኮይን ትውንን 382 ፀኒሕ ኣጋጣሚ ኣብዚ ከባቢ ናይ 2000 ገለ ዝኾነ ሼር ኳ ገዜ ፀኒሐ 393 ኮይና ኣላ ኢስ ኤክስትሪምሊ ሪስኪ ብጣዕሚ ሪስክ ዘለዎ ግን ከዓ ብጣዕሚ ፅቡቅ ውፅኢት ከምፃልና ዝኽእል እዚ ይኸውን ኣሎ ማለት እዩ ክልቲኡ ሪስኪ ፓላንቲር ምዝን ኣብዚ መዋፈርኩ ነይራ ካብ ክልቲኡ ምርጫ ተዝህልዎን ነይሩ እዚ ሮኬት ላም ኣየልየኩም ኤኒዌይ ኤክስትሪምሊ ሪስኪ ብዙሕ ፍልጠት ኣለኩም ብዙሕ መፅናዕቲ ወሲድኩም ክትሪእዎ ትኽእሉ ኢኹም ፀገም ካብ ዝሓፂር ግዜ ብዙሕ ሚእታዊ ስለ ዝወሰኸ ቁርብ ከፈራርሕና ክእሊ ግን ፅቡቅ መጻኢታት ዘለዎ ኮይኑ ይስማዓኒ ብፍላይ ትሕቲ 15 ገለ ዋግኡ ክወርደልና እንተኽእል ማለት እዩ ካልእ ፎርቲነት ኣለኩም ኣብዚ ገለ ካብ ሶፍትዌር ትካላት እንተመሪፅኩም ብጣዕሚ ፅቡቅ ዝኾነ ውፅኢት ከምፃልኩም ይኽእል ዝብል እምነት ኣለኒ ኣብ ዝመፅ ዘሎ ዓመታት ራይ ስለዚ የኣኽለና ኣብዚ ኣሕዋት የኣኽለና ክብል ከለኹ ዝዋጋታት ንምርኣየ እምበር እቲ ዜናታት ኣለና ከሪአኩም ኣብዚ That's true. Okay, Palantir above 80 here. This is crazy. ናይ ፓላንቲር ከሪአኩም ፀኒሐ ይመስለኒ ካልእ እንታይ ብዚ ናይ ፓላንቲር ዝወዳእ ኩልኩም ዜና ማለት እዩ ፍራይዴ ኤስኤም 500ን ኣብ ናስዳክን እንታይ ዝገብራሉ ግዜ ሪባላንስ ዝገብራሉ እዩ ኦኬ ከም ንኣብነት ኣብ ዝሓለፈ እንተሪኢኹሞ ኤንቪዲያ ስለምንታይ ዋጋ ወሲኸ ነይራ ብሓፂር ግዜ ኢንተል ካብ ዳውን ጆንስ ዝበሃል ናይ 30 ዓበይቲ ትካላት ናይ ኣሜሪካ ወፂያ ኢንተል ንነዊሕ ዓመታት ነይራ ኤንቪዲያ ተኪኣታ ኤንቪዲያ ዋጋ ክውስኽ ከሎ ኢንተል ከዓ ዋጋ ጎዲሉ ማለት እዩ ምክንያቱ ኣብ ኢንደክስ ፋንድ እንተኣትያ እቲ ኢንደክስ ፋንድ ክትገዝኦ ከለካ ክፋል ናይታ ትካል ትገዝኦ ስለ ዘለካ ናይ ፍራይዴ ከዓ ኣብ QQQ ክትኣትያ ዝብል ግምት ኣሎ እዚ ከዓ ብጣዕሚ ብዙሕ ዝኾነ ኣሰት ኣንደር ማኔጅመንት ወይ ከዓ ብዙሕ ገንዘብ እዩ ዘሎ ተዋፊሩ ኣብ ናስዳክ ስለዚ ንኣብነት ኣባላትና እንታይ ሚልና ዝበዝሐ ግዜ ኣብ ናስዳክ 100 እንተዋፊርካ ካብ ናይ S&P 500 ዝዓበየ ውፅኢት ከምፃልካ ክእሊ ንእሽተይ ምስ ዝተሓደረ ሪስክ ከዓ ክህልዎ ናይ ግድን እዩ ብሓፈሻ ግን ንዑ ክትገዝእ ከለካ ሕጂ ስኻ እንታይ ትገዝእ ኣለኻ ማለት እዩ በዓል ኤንቪዲያ በዓል ኣፕል ትገዝእ ኣለኻ ፓላንቲር ከዓ እንተኣትያ ኦፍ ኮርስ ዋጋ ንክትውስካ ስለዚ ሕግዛ እዚ ኩሉ ዜናታት ከምዚ ኣብፅሕዋ ኣሎ ናብ ኤንቪዲያ ክወስደኩም ካልእቲ ኦኬ ኤንቪዲያ ብቻይና ተኸሲሳ ኣላ ኦኬ ቻይና ኦፕንስ ኢንቨስቲጌሽን ተኸሲሳ ማለት ኣብ ኢንቨስቲጌት ገብርዋ ኣለው እቲ ቀንዲ ምክንያት ከዓ ሓንቲ ትካል ነይራ ቀደም ግዜኦም ሕጂ ኣብዚ ዕዳጋ ናይ ስቶክ ማርኬት ይኹን ናይ ትካላት ናይ ዓለምና እንታይ ይከላኸሉ እዮም ሓንቲ ትካል ንዝኾነ ኢንዱስትሪ ክትዕብልሎ የብላን ዛ ዓይነቱ ማለት ሙሉእ ብሙሉእ ሞኖፖሊ ክትህልዎ የብላን ወይ ክትቋፃፅሮ የብላን እንታይ ዳ ኣብዚ ለኩም ኣንቲ ሞኖፖሊ ዝብል ማለት እዩ ኣንቲ ሞኖፖሊ ክትቋፃፅሮ የብላን ሕግታት ኣሎ ሕጂ እንታይ ትገብር ኤንቪዲያ ግን ኣብ ኩለን ናይ ኤአይ ስቶክስ ተዋፍር ማለት እዩ ሓንቲ ትካል ትመፅእ ተዋፍረላ ሓንቲ ትካል ተዋፍረላ ሕጂ ሳ እንታይ ትገብሮ ትዕብልሎ ነቲ ናይ ኤአይ ስለዚ ከምዚ ከዓ ስለ ዘይደገፍዎ ቻይና ከዓ ኦፍ ኮርስ ኢንቨስቲጌሽን ክንገብር ኢና ኢሎም ኣለው እዚ ብጣዕሚ ፅልዋ ክገብረሉ ትፅቢት ስለ ዝገበረሉ ኦፍ ኮርስ ኤንቪዲያ ክንደይ ፐርሰንት ጎዲላ ክሪአልኩም ክእለ ኣብኡ ከለኹ ወፃእኩ ሚስተር ኤንቪዲኤ ያ 238 ኣላ ሆፕፉሊ ትጎድለና ትኸውን ኣይ ዶንት ማይንድ ካብተን ኮንፊደንት ኮይነ ዝዛረበለን ትካላት እያ ብኣታዊታት ኣብ መጠን ማለት እዩ ነምበር 1 ፅቡቅ ኣታዊታት ፅቡቅ ማርጅን ፅቡቅ ዕብየት ተርኢ ትካል እንተሃልያ እሞ ከዓ ነቲ ኤአይ ጂፒዩ ደርጋ 95 ሚእታዊት ናይ ኣርቲፊሻል ኢንተሊጀንስ ዓለምና ትፀሉ መን እያ ኤንቪዲያ እያ ስለዚ ተወሪዳትና ዝበለፀ ዝብል እምነት ኣለኒ ተደይቡ ግን ኦፍኮርስ ይኸብረና ስለ ዘሎ ቁርባ ሽግር ከብል ክእል እዩ ናይ ቻይና ግን ስለምንታይ ፅልዋ ይገብረሉ ክትብሉ ትኽእሉ ኢኹም ኣሕዋት እዚኣ ናይ ኤንቪዲያ ረቨኒ ማለት ኣታዊ ማለት እዩ ትግርኛ ቁሩብ ክሳይ ከይብለኩም ኣታዊታት ናይ ቻይና ካብ ቻይና ዝመፅእ ንብረት ጠቕላላ ኣታዊ ካብ 60 ቢልዮን ዘእተወቶ ኣታዊታት እቲ 10 ቢልዮን ካብ መን ዝኣተወ 13 ቢልዮን ካብ
ካብ ቻይና ዝመጽይ ኣብ ዝለዓለኩም ካብ ቻይና ማለት እዩ እቲ 26 ካብ መኒ ካብ USA ሕጂ ታክለኩም ደሊ 10 ካብ 60 ሚእታዊት ካብ 60 ቢልዮን ታ 10 ቢልዮን ማለት ከባቢ 15 ክሳብ 18 ሚእታዊት 16 ንበል ኣበረጅ 16 ወይ 17 ሚእታዊት ዝኾን ዘሎ ኳልኩሌት ገብሮ ኸለ ብዙሕ ግን ዘገድስ ኣይኮነን ከባቢ 16 17 ሚእታዊት ካብ ኩሉ ኣታዊታታ ካብ ቻይና ዝመጽይ ኦኬ ንቻይና ትሸጦ ነገር እዩ ስለዚ ቻይና ኢንቨስቲጌት ጌራ ክትእግዳ እንተጀሚራ ከምዚ ቻይና ከምዚ ኣሜሪካን ቲክቶክ ዝእግድዋ ዌል ዋጋኣ ክጎድል ተስቢ ስለ ዝግበረሉ ኦፍ ኮርስ ዋጋኣ ክጎድል ይርኢ ኣሎ ምክንያቱ ዋጋ ናይ ስቶክ ኣለና ኣታዊታት ናይታ ስቶክ ናይታ ካምፓኒ ኣለና ሕጂ ክልቲኡ ኩሉ ግዜ ማዕረ ይኮነን ዝኸደልካ ንኣብነት ፓላንቲር ልዕሊ ዓቕማ ትሸይጣላ ኣብዚ ግዜ እዚ ግን ውዒሉ ሓዲሩ ንዕኡ ምርኻቡ ኣይተርፎኒ ማለት እዩ ስኢሉ ከይድ ይኽእል እዩ ወላ ሓንቲ ስኢሉ በቃ ሰርች ላይ ስለ ዝገዝኦ at the end of the day ግን እቲ ናታ ፋንዳሜንታል ኩሉ ግዜ እቲ ቁኑዕ ክርከቦ እዩ ዘሎ ማለት እዩ ስለዚ እዚ ቁርብ ጽልዋ ጌርላ ማለት እዩ እዚ ናይ ፓላንቲር ኣቀዲመ ክገልጸልኩም ፀናሕቲ ካልእ ናይ ማይክሮ ስትራቴጂ ኣለኩም ኣብዚ ኣሕዋት ማይክሮ ስትራቴጂ acquires 21550 21550 ቢትኮይን ገዚኦም ሎሞ ከዓ እዚ ከዓ is amazing ኣብዚ ጠቕላላ 423.6 ቢትኮይን ይውንን ኣለዉ ወይ 423,650 ቢትኮይን ማለት ዳርጋ ልዕሊ 2 ሚእታዊት ኣብ ዓለምና ዘሎ ቢትኮይን ማለት 21 ቢትኮይን እዩ ዘሎ መን ዝውንኖ ማይክሮ ስትራቴጂ ብኸመይ ኣነ ካብ ማይክሮ ስትራቴጂ ዝውንን እንተኾነ ግን ናቶም ኣቨሬጅ ወኒኖሞ ዘለዎ ቢትኮይን ኣቨሬጅ ብጣዕሚ ልዑል ስለ ዝኾነ ቢትኮይን ክትወርድ ከላ ብጣዕሚ ክትህሰ ትኽእል እያ ዝብል እምነት ኣለኒ ስለዚ እቲ ኣብኡ ዘሎ ሪስክ ኣብ ግምት ኣቲና እንተዋፊርና ኣሎ ክሕግዝ ይኽእል እዩ ግን ኤክስትሪምሊ ሪስኪ ብጣዕሚ ልዑል ዝኾነ ሪስኪ እዩ ሕጂ እንታይ ዝሕግዘና ኣይ ግን ንኣብነት ኣብ ኢንግላንድ ይነብር ቢትኮይን ተገዚአ ከም ትፈልጦ ግብሪ ክኸፍለሉ እየ ኣብዚኣ ተዋፊረ ግን ኣብቲ ናይ ነፃ ግብሪ ዘይከፍለሉ ወፍሪ ኣብ ኢንግላንድ ጥራይ ዘሎ ኩሉ ይኮነ ዘሎ ኣብኡ ንክዋፍር ክሕግዘኒ ይኽእል እዩ ስለዚ ንኣብነት ቢትኮይን 100% እንተወሲኻ እንተሸይጥዮ ድሕሪ ዓመት ማለት እዩ እዚኣ ካብ 100 እንተወሲኻ ኣብዚኣ ማይክሮ ስትራቴጂ ከዋፍር ከለኹ ዝዓበየ ውፅኢት ኣለኒ ምክንያቱ እቲ 100 ሚእታዊት 20 ሚእታዊት 30 ሚእታዊት 40 ሚእታዊት ግብሪ ክኸፍለሉ እየ ካብቲ 100ስ ናባይ ከባቢ 50 60 70 ክመፅእ ዝኽእል ዲፔንዲን ክንደይ ኢንካም ከም ዘለኒ ኣብ ግምት ብምእታው ማለት እዩ ስለዚ ሓደ ካብቲ ዝመርፀላ ንሳያ ኩሉ ግዜ ይኩን ካብ ንዓ ትመርፅ ኣብ ቢትኮይን ተኣምን ትኾን ካብ ቢትኮይን ክትዋፍ ትኽእል ኢኻ ሓፈሻዊ ግን ምስኣ ዝተተሓሓዘት እያ 2 ሚእታዊት ናይ ዓለምና ቢትኮይን ከዓ ንሳ እውን ኢናትላ ብዙሕ ልቕሕ እዩ ዘለዎ ኣቨሬጅ ናታ ከዓ ብልዕሊ 50,000 እዩ ዘለዎ ስለዚ ካብ ዘላቶ ቢትኮይን 50 ሚእታዊት እንተጎዲላ ኣቨሬጅ ኣብ ናቶም ይመፅእ ኣሎ ስለዚ ብጣዕሚ ክትወርድ ይኽእል ዋጋ ናይ ማይክሮ ስትራቴጂ ክሳብ 100 ገለን ክወርደሉ ዝኽእል ደረጃታት ክህሉ ይኽእል ስለዚ እቲ ሪስክ ባዕልኩም ኣብ ግምት ብምእታው ክትወስድዎ ደስ ብለኒ ተስላ እስከ ክሳብ ዝሓልኩም ኣለኹ እንደ ኣሕዋት ከመይ ይርዳእኩም ኣሎ ድዩ ቁርብ ቅልጥፍ ለኩም ኣለኹ ወላ እንታይ ኢንተል ክገልፀልኩም እየ ሕቶታት ዘለኩም ክምልሰልኩም እየ ኣሕዋት ዝኾነ ቅልጥፍ ከይብለኩም ግን ድሓን ማለት ክደጋግምዎ ትኽእሉ ኢኹም ንምባል ኢለ ስለዚ ቅልጥፍ ኢለ ከብሎሞ ናብ ሕቶታትኩም ክኸይድ ንምባል ኢለ 140 ኣለኹም ፕሊስ ሳብስክራይብ ብምግባር ኣባላት ብምዃን ክትሕግዙ ትኽእሉ ኢኹም ኣብዚ ቻነል ኣቀዲመ ሓቢረ ፀኒሐ ከባቢ ጠቕላላ ከባቢ 227 ንኸውን ኣባላት ኣለና ኣብዚ ቻነል ነዚ ቻነል ንድግፍ ብኡ መጠን ከዓ ሰንበት ትምህርቲ ንወሃብ ናይ ጀመርቲ ናይ ነዊሕ ዝኸድና እቲ ንገዝኦ ስቶክስ ሼር ንገብረሉ ስለዚ ኣባላት ብምዃን ጆይን ክትገብሩ ትኽእሉ ኢኹም ክፋል ናይቲ ኮሚኒቲ ናይቲ ሕብረተሰብ ብሓንሳብ ኮይና ክንዓብየሉ ንኽእል ኩነታት ስለ ዝኾነ ማለት እዩ ራይ ተስላ ትሪእዎ ኣለኹም ኣብ ዜና ትሪኢኹሞ ተስላ ሞዴል ኪው ደቡት ኢን ፈርስት ሃፍ ኦፍ 20 ደብት ኣት ሳብ 30 ከባቢ 25-26 ሽሕ ዝኣክል ገንዘብ ንሓንቲ ተስላ ክትገዝኣሉ ትኽእል ደረጃ ሞዴል ኪው ትበሃል ትመፅእ ከም ዘላ ኣብዚ ናይ ፈርስት የር ወይ ከዓ ፈርስት ሃፍ ናይ 2025 ሓበሬታ ዝወሃበና ዘሎ እዚ ከዓ ኣፎርደብል ወይ ከዓ ብቕል ዝበለ ኩሉ ሰብ ክገዝኣ ዝኽእል 15 ብፍላይ ኣሜሪካ ዘለኹም ክትገዝዋ ትኽእሉ ኢኹም እቲ ደሞዝ 50,000 ትኽፍል ትኮንካስ ፍርቅናት እዩ ዝኾን ዘሎ ፍርቅ ናይ 6 ወርሒ ሰሪሕካ ተምፅኦ ገንዘብ ስለ ዝኾነ ቁሩብ እንታይ እዩ ብዙሓት ሰባት ክገዝኡ ትፅቢት ይግበረሉ እዩ ስለዚ እዚ ከዓ ዋጋ ናይ ተስላ ይውስኽ ጥራይ ዘይኮነ ንመወዳድርታ ከም በዓል BMW ድየን ከም በዓል ፎርድ ድየን ከም በዓል ዝተፈላለዩ ዓይነት መካይን
ዓብሊላ ክትወፅእ ዘሎ ተኽእሎታት ብጣዕሚ ልዑል እንዳኾነ እዩ ዝኸውን እዚ ግን ኣብ ልዕሊ ናይ ኤነርጂ ዘለዎ ዳርጋ 100 ንዓመት ዝውስኽ ናይ ሮቦቲክስ ዘለና ማለት እዩ ብሓፈሻ ባዕሎም ኣብ ክንደና ኮይኖም ክሰርሑና ክሓፅቡልና ገለ ዝኽእሉ ሮቦት ዝረኣናዮም ናይ ሳተላይት ናይ ዝተፈላለዩ ነገራት ዘለዎ ብተወሳኺ ሕጂ ኸ ናይ ከባቢ 25 ክሳብ 30 ሽሕ ተኣክል ዋጋኣ ትሪእዋ ዘለኹም መኪና ኣሎ ብዚ after subsidy in North America the model Q is expected to cost less than 30k ስለዚ ትሕቲ 30 ሽሕ ከብላ እዩ ነተን ካልእ ትካላት ናይ መካይን ተኽግብረኒ ባንክራፕት ክገብረኒ ክእል ወይ ከዓ ጥፈሻ ንክወርዳ يحجزني بعلم ما يكون حبيرهم of course حدا كابتيهم تصبصب زي ما حلال فيهم حالي فوزلو ስለዚህ قرب حجز خيل ግን ናይ ቻይና ቲክቶክ ባን ምግባር ነዚ ኣኻጽሉ ክግብር ላይ ከን ሪኣይና ጽንሒልና ማለት እዩ ኦኬ ስለዚ ናብ ቻይና ወስደኩም ቻይና ትካላት ኣብዚ ግዜ እዚ ወሲኸን ኣለዋ ኣቀዲመ ሓቢረኩም ጽኒሕ ሕብዚ ናይ ቻይና ትካላት ብጣዕሚ ወሲኸን ኣለዋ ካልኣይ ግዜ ክደግመልኩም ክእል ኣብዚ ማይክሮ ስትራቴጂ 390 ከይዳ ኣላ ማራቶን 2589 روكيت لاب اس ام سي 5% ኣለኩም 7% ትሪኦት ኣለኩም ኣብዚ ናይ ቻይና 700 ተወሲኹሎ ኢንደክስ ፋንድ እዚ ትፈልጥዎ እንትካላት በዓል አሊባባ 800 ተወሲኻ ኣብዚ jd.com ማለት እዩ 1200 ኒዮ 1400 ናብ 526 ከይዳ እዚ ከስለምንታይ ኦፍ ኮርስ ክንሪኤና ጽንሒልና ማለት እዩ ኦፍ ኮርስ ሶፋይ ሓንቲ ካብተን ብልስቲ ትካላት ኮን ትኽእል ዝብላ ግምት ኣለና ኣብ ምስሊ ናይ ዶናልድ ትራምፕ መምጽኡ እንትኾነ ግን ዋጋ ንእሽተይ ክብሪ ኢላ እዚኣ ኸ ኦፍ ኮርስ ናብ ከባቢ 10 እንተትወርድ ብጣዕሚ ጽቡቕ ነይሩ ግን ኳሊቲ እያ I'm watching a few stocks anyway ገለ stocks የሪአና ኣለኹ ኣብ ዝረኸብ ኩሉ ግዜ ግን ሼር ክገብረኒ ኣነ ኸ ማለት እዩ ስለዚ ቻይና 800 ተወሲኹሉ ያስ ክሬዚ ቢትኮይን 99.6 በፂሕሎ ተስላ 404 በፂሕ ጽኒሕ ሕብዚ ማድነስ right ማራቶን 26 SMCI square grab where is Tesla 14.99 ተስላ ኢና ጽንሕ ባሶሪ NVIDIA ሆብለ NVIDIA ያ 199 እሽተይ ይውስኻሎ ያ ብዙሕ ዜናታት ስለዘለውና ኣብሰሙን ግን كغير زخل كا وحد ايكونن سو ناي تشاينا تكالات كم زنريو زلنا كباب 14 توسيخن زلوا سلمنتاين ابو خلو حساب بيلا كبكم مالت سلازي تشاينا مرحتي تشاينا ليدرز نتي ايكونومي مالتي pledge moderately loose monetary policy more support for slowing economy ناي ቁጠባ ማለት economy ناي تشاينا ኣብ ጽቡቕ ደረጃ ይኮነን ኣብ ዝሓለፈ 3-4 ዓመታት ብጣዕሚ ተሳቒ ብዙሓት መናእሰይ ምስራሕ ሲኢኖም ዘለዉ ብዙሕ ገዛውቲ ከቢሩ ክትገዝኡ ትኽእልኒ ኻ everything is bad anyway ኩሉ ነገራት ሕማቕ ኣብ ቻይና ዘሎ ብቁጠባ ማለት እዩ ናይ ካልእ ባዕሎም ፈልጡ ስለዚ እቲ ናይ ኢኮኖሚ ናቶም ኣብ ሕማቕ ደረጃ ስለ ዘሎ እንታይ ክገብርዎ ዘለዎም እቲ ናቶም ፖሊሲ ናይ ሞኔታሪ ሲስተም ዝበሃል ኢንተረስት ሬት ብምጉዳል ዲ ብሓፈሻ ተወሳኺ ገንዘብ ኢንጀክት ገብሩ ወይ ከዓ ኣብቲ ሲስተም የእቱ ብዙሕ ሳፕላይ ናይ ገንዘብ ብዙሕ ቀረብ ናይ ገንዘብ እንተሃልዩ ነቲ ኢኮኖሚ ይሕግዘሎ ንኸተዋፍሪ ንኽትሰርሕ ዲ ስራሕ ክትከፍት ዲ ንኹሉ ነገራት ይሕግዘካ እዩ ማለት እዩ ንኣብነት ከም ዝበልኮ ቻነል ኣብዚ 200 ገለን ኣባላት ኣለኹም ኢልዮ ሓደ ሽሕ ኣባላት ተኮንኩም ናይ ስቶክ ማርኬት ኣይኮን ናይ ካልእ ትምህርታት ብምውሳኽ ካልእ ከዓ ምሳና ክሕግዙና ዝኽእሉ ብሓፈሻት ኩሉ ሰብ ይሕገዝ ኣሎ ስለዚ እቲ ሳፕላይ እቲ ቀረብ እንተሃልዩ ወይ እቲ ብድሕሪኡ ነገራት ብቕልል ዝበለ መገዲ ክትገዝእ ትኽእል ኢኻ ምክንያቱ ተወሳኺ ገንዘብ ይኣቱ ስለ ዘሎ ኣብቲ ሲስተም ማለት እዩ ስለዚ ናቶም ፖሊሲ ኮምፒታቲቭ ሰርሓ ሃገራት ናቶም ፖሊሲ እንታይ ስለ ዝገብሩ ኣፍኩስ ኣቢሎሞ ማለት ኢንትረስት ሬት ብምቕናስ ወይ ብምጉዳል ተወሳኺ ሓበሬታታት ክመጻና እዩ ብዝሰሙን ከምኡ ዓይነት ዜና ስለ ዝመጸ ግን ዋጋ ናይ ቻይና ትካላት ከም በዓል አሊባባ ከም በዓል ኒዮ ካብ 8 ክሳብ 1500 ተወሲኸን ንሪአና ኣለና ኣብዚ ግዜ እዚ ንመጻኢ ግን ንእሽተይ ክንጽበ ኢና ማለት እዩ ራይት ሶ ሓደ ካብቲ ሕማቕ ኔጌቲቭ ወይ ኣሉታዊ ጽልዋ ከምጻሉ ዝኽእል ስቶክ ማርኬት ግን እንታይ ብሎ ብዙሕ ሕዋት ፌደራል ናይ ኣሜሪካ ማለት እዩ ኣፒል ኮርት upheld law requiring sale or ban TikTok in the US. TikTok كاب أمريكا بنك جبروه hopefully بان جبروه أنا عقاد بقول حبرت سمن مع الخصائص جبروه يكونه بحفشة ن TikTok بنك جبروه ويك جدوه مالتي جدوه أبغون 5 تسرح ويشو تقولنا يلومهم نبي أمريكا ويكا أبي أمريكا 5 تسرح جبروه تقرأ لا مالتي هجي أبتنا كورتن جلن كيدو مالو إذن retaliate جبروه خوديهم it's like أنا بإنجلند خوينا فرنسا كوينات كجمر الله لو كوينات تجميرنا بس هم كأمل جبر ملسه هونيهم right لازم نايزيهم كأنسون بنك جبرات خوينهم أمريكا هنتها جبريهم ناي من تشاينا هنتها جبريهم كم بعد تسلا زي أمثلة كم بعد إنفيديا زي أمثلة كم بعد أبل زي أمثلة بزح أتاويتاتن كاب تشاينا زمتس كجدوان
ዘሎ ተቆሎታት ብጣዕሚ ልዑሊ ስለዚ ዋጋ ንኩሉ ክጽሎ ይኽእል ማለት እዩ so already about tanki ነጋሲ ሆና ስለዚ ያ እዚ ዓቢ ጽልዋ ክገብረሉ ይኽእል እዩ ኣሕዋት እንታይ ከም ዝኾነ ግን ድሕንሽ ዜዳ ስምዕ ከብለኩም ካብ ናተይ ጥራይ ያሰልቹ ከብለኩም ከባቢ it's not big. TikTok is one step closer to being banned in the United States. On Friday, a panel of federal judges unanimously upheld a law that could shut that app down by mid-January. The law requires the company's Chinese owner, ByteDance, to sell the app to a non-Chinese company by January 19th or face a ban in the United States. TikTok has said a sale is impossible, in part because it would be blocked by the Chinese government. TikTok plans to appeal that decision to the U.S. Supreme Court. Probably not a coincidence that the day of the deadline is January 19th. Inauguration day is January 20th, and that probably puts a lot in play too. Meantime, this one's fascinating. It's interesting كم زبرتهم سمعكم هان تناتهم وعلنا معاشهم من علة deadline مالتي معلتو expire زخونلو علة 19 جانواري دونالد ترامب president زخونلو جيزي علة إسرائيل inauguration ويكا سمبلي با قلت زقبروا له علة 10 جانواري إذا deadline دونالد ترامب كلمة منصو يودع له مالتي that's very interesting. ስለዚህ ናይ ቲክቶክ ባን ምግባር of course ብዙሕ ጽልዋታት ክህልወይ ሓደ ካብቲ ጽልዋ ክገብረሉ ዝኽእል እንታይ እዩ በዓል ኢንቪዲያ በዓል ተስላ ካልእ ትካላት እውን ክወርዳ ዘለዎ ተቆሎታት ብጣዕሚ ልዑል እዩ ምክንያቱ ካብ ቻይና ኣታዊታትን ውሑድ ኣይኮነን ናይ ኣፕል ኣብ ቻይና እዮም ዘስርሕዎ ኩሉ ንብረቶም ምክንያቱ ብሕሱር ገይሮም የስርሕዎ ሽዑ ኣብቲ ብኽቡር ይሸጥዎ ጽቡቕ መክሰብ ከዓ የምጽእሉ ማለት እዩ ተስላ ከምኡ ብዙሕ ንብረታቶም መካይኖም ኣብኦም ዝገዝእዎን ናብ ኤውሮጳ ክሸጥዎ እንተኮይኑስ ኣብ ቻይና ዝስራሕ እየን ዝበዝሓ ማለት እዩ ስለዚ እዚ ኸዓ ንስቶክ ማርኬት ጥራይ ዘይኮነ በቲ ፖለቲክስ ብጣዕሚ ጽልዋ ክገብረሉ ትጽቢት ይግበረሉ ኣሎ ኣብዚ ግዜ እዚ ማለት እዩ ራይት ካልእ ኣብዚ ሓደ ካብቲ ጽልዋታት ዝብለኩም ዘለኹ እዚ ለኩም ሰብጻብ ይቢ ተስላ ማዕር ከመይ ጽልዋ ክገብረላ ኽእል ኣሕጽረ ቢልና ንስማዕ ዳ ነዋሕ ተወስድ Let's bring in Fast Money friend Gene Munster. He is managing partner at Deepwater Asset Management. Gene, great to see you. Hello. So, you know, I know you were listening to the discussion very intently that we were having here on the desk. Meta has upside, but not necessarily any down. I mean, do you think that there could be any sort of retaliation on the part of China if a ban on TikTok goes through? Absolutely. I'll add my kudos to Rebecca for pointing that out too. I do believe that this is ultimately part of the chess match that's going on with the Trump administration, with where his relationships are growing, potentially with Zuckerberg, and what that means for TikTok. And to answer your question is that if this in fact does happen, if the U.S. does go and ban this, I think there's two paths. One is that China just basically folds, and it's a negotiating piece by saying they don't want to sell. I say China basically controls TikTok. It's a negotiating point. They say they don't want to sell. That negotiating piece is basically to scare lawmakers that their constituents would be disappointed if the app got banned. But at some point, if it's clear that they are going to get banned, they could fold and take the $100 billion and walk, the TikTok shareholders. But if not, it's going to come down to if this does in fact get banned and they don't take the money, there's going to be some form of retaliation. The two obvious targets are Tesla and Apple. In what way do you think the Chinese could exert, pressure on? So yeah, ከም ዝበልኩም እንታይ ዝብል ዘሎ ክልተ ዓይነት ኣማራጺታት ክህልዎም ይኽእል እዩ እቲ ሓደ እንታይ እዩ ዓይን ሸጣኒና ሎም ጠቕላላ ክስታይ ክገብሩ እዮም ምክንያቱ ሽጡልና እዮም ዝብልዎም ዘለዎ anyway ባዕሎም ክገዝኡሎም ብናቶም ሲስተም ክገብርዎ እቲ ካልኣይ ከዓ ብሕሱር ምሻጥ ዘይኮነ of course ምስኦም ውዕል ከኣትው ይኽእሉ እዮም ስለዚ ሪታሊዬሽን ወይ ከዓ መልሲ ግብረ መልሲ ክህብዎም ይኽእሉ እዮም እቲ ግብረ መልሲ ከዓ እንታይ ክኸውን እዩ ንኣፕልን ተስላን ካልእ ትካላት ኣለዋ ካብኡ ብዙሕ ዝሰርሓ ክእግድዎ ንኽእሉ እዮም ተመሊሶም ማለት እዩ ስለዚ ብዙሕ ርክባት ርኢና ኢና ባይ ዘ ወይ ሓደ ካብኡ እቲ ሲኢኦ ናይ መታ ወይ ናይ ፌስቡክ ዝኾነ መን ሽሙ ዛከንበርግ ኣብ ዝሓለፈ ምስ ተራኺቡ ነይሩ ምስ በዓል ፕሬዚደንት መዘለ ዶናልድ ትራምፕ ማለት ሕጂ ብዛዕባ እንታይ እዮም ተዘራሪቦም ገለ ክትፈልጦ ይትኽእል ኒኻ ብሶም ክግል በዓል መታ ዋግአን ክውስኽ ዘሎ ትፅቢት ብጣዕሚ ልዑል እዩ ምክንያቱ ናይ ቲክቶክ ኣንጻር ዝኾናት መንን በዓል እዚኣ በዓል ሬዲት በዓል ኤክስ እኳ ኢላ ናብዚ ኣምፅለይ መታ ጉግል ንባዕሉ ምክንያቱ ዩቲብ ማለት እዩ ሾርትስ ዘሎ ጉግል
نبعلو أزيو صلوا كجبرلي ويواجو نخوسخ كحجزي خلي مهنيات زحلف ولا هم قاتي مونير anyway بانك جبرلهم فتنو anyway تسلا 390 شو مونتنا له ولا حدي وزحي يكونن نتشاين استقالات جنا بقولوا ستيل زجود لا أي مسلانين سوفاي ستيل تملس الله of course هو في تورنا تكون وندي حنت خبتن زملس هذا الواجن SMCI تحتي مايكرو استراتيجي 400 بس حجها this is crazy anyway دي حنت خبتن زملس right sorry short بيلكم الله مسلم sorry بالكلكم صحيح أبزلاتكم مايكرو استراتيجي 390 شو مونتن ويك يا 400 نبلا 400 قطعتها حجي دحري قال دقائق أتو زلو تقولتات بتعملوا علي إذا خاطك عندي ناي بيتكوين مبالو مالتي بيتكوين وسيخة لا مالتي مايكرو استراتيجي yes exactly over 100,000 كده مرة نبعلهم بزح بيتكوين جزء مالو جن أجازهم ببينيو تيم تاكس زخو تيم زخوفلو له إنترست ولدن زي مايكرو استراتيجي مالتي بعد ماراثون كالت لهم إزجاج زخفلالون ببينيو سلازي صلواك قبلوا زلوا تقولات بتعملوا علي مالتي انتهى الماراثون كتوسخ تقل زي كتوسخ زلوا تقولات بتعملوا علي برك توسخ يزقب أمانياتو مايكرو استراتيجي جزيئة بيتكوين جزيئة أنت وسيخة ما راح أسلز جزء كتوسخ تسويق بلا ماراثون وي ماينين مالتي إنه مش بيتكوين ستحازة زي أن كتوسخ كالتن سلازي زوسخ هذا الوابز جزيء نيو جيدي علي بابا بحسر زبالة ناي تشاين الزخونة تكالات كوسخة يرأيا اللوه مالتي رايت دي فورتينة تلاتكم تبقتي تكالنا سايبر سيكوريتي سوفتوير لوكم صنيحة سوبر مايكرو I wouldn't touch it that's good سلام كل تنعسران سلسان ورياتنا لدي زيادة تورط بونيرو مانياتو حنت خاطي ناي ساتلايت ايروسبيس زلوات تكالاتيا اللو كنجوزو نخل ناي إيلان ماسك سبيس بحالالو جن نعاق نجاز أصل زي نخل زي أكم كلا أيام مرات سنت كملا نخل نحن جن بتعمل خبرتي أزلا ريسكيا كتجوزو وايدا كتابعكم أي دلني I wouldn't buy it كم دي 100 خسرة إليز بالكات راح تنفول تدخل مالتي رايت كال زرقت هاليو كري لكم يا حتى هاليو حتى كم لسه لكم يا بمساكم قبل بندام مسكونكو بليز لايك قولوا أبو كلكم شير كقولوا بوزحت جن نكاتة المهلاونا بتعمل الزبلي أبتنا يوفري نعلمنا تيهورا لو كله مسمع تتمساد مالتي زخون حتى هاليوكم تحت تدخلوا محوات أبالات زلهم جن حدثتي أبالات زاتهم أبتي ناي يوتيوب channel مسكتكم رايت أبنا يوتيوب channel مسكتكم أحوات أقول لكم أبتنا كوميونيتي زبل مستوقكم كما تسألكمي أوكي ناتي تليفون أقول لكم بخم أرغبني أوكي أبتنا كوميونيتي زبل فيدل فاينانس كده لهون أبنت مسأتو مسبالكم أبزي فيديوس قرأ يخون تخدو رايت زي فيديو تاتعلقكم أبزي بدحري إيجن أبزي كوميونيتي إلكم مسكركم ولا بالموبايل هون كتر تليفون أبزي خصان حاكم إزي نقول سبكري أزخل عيناتي كله ماسي public يزلو تيوم أبالات رايت كتريو تدخل أقول لكم كتر تليفوني كتريو كترخبوا تدخل يخون بخم بواتساب سنكم صحفوا لي أبتناي واتساب جروب زلو كأتوكم مالتي can you analyze about 60-minute interview many interview جيرو I would رئيات أني حك رئي لحسيب أنا كمان نقص اللي خد اللي دس نبلا نقص اللي تقولينه هنا تبغى تكاتلو سلزلهم absolutely possibly ناي كريبتو اللو مثلاً 60 minutes analyze قبل لكم قليل حجينا obviously نبعلي سلزير أخوه نقص اللي تقولينه جن for sure كحجز كسب زخ على نتحبلة تسبنا I guess I would be happy to sacrifice my time. Okay, so yeah, 60 minutes and tiny Ruzi. Meet the student tutor AI tested crypto cash flooded in the election. Here is 60 minutes. لازم على تكاهد هون of course. تزيح زكاة حاس كونت عليه جن حنك تنزل اللي تخليها ولا. تقول لي مسلك كابزي حجي زلاتو حسب هبني بحفشة حجي مجزاء دولس مجزاء good question حنت هابتين زيجز انت كارات انت هاليا بالانتيريا اوكي زيج مجزاء حجي مالتي ابات كوريتو شور اوكي زيجز اتكال انت هاليا 100 خوينه زاربلا بالانتيريا ابز جزيزي overpriced كوينا سلازلا ناتا بي ايرو شو على 300 يو برايس تو سيل ان حنت اتاويت ناخذ اتوسو ساقش لي 7 قرش شيت الله مالتي this is
unacceptable ኣብ stock market ሓፈሻው ግን ናይ ተስላ ዶላር ኮስት አቨሬጅንግ ክትገብሮ ትኽእል ኢኻ I think is 1.2 ማርኬት ካፕ ያዘላ ኣብዚ ግዜ እዚ ብሰለስተ ንኣፕል ንኸተርክባስ ሰለስተ ዕፅፍ ተሪፍዋ ኣሎ ማለት እዩ ስለዚ ሰለስተ ዕፅፍ ናይ 400 800 ክትበፅሕ ዘለዎ ተኽእሎታት ብጣዕሚ ልዑል እዩ 200 ተበፂሓ ማርኬት ካፕ ንኣፕል ከተርክባያ ማለት እዩ ስለዚ ኣፕል ኣብኡ ክትበፅሕ ድያ ተስላ ክትበፅሕ ድያ ኣብሶሉትሊ ክትበፅሓ ዝብል እምነት ኣለኒ ዘለዎም ኢኮሲስተም እቲ ናቶም ሲስተም ቀሊል ነገር ኣይኮነን ቴክኖሎጂ ማለት እዩ እቲ ናይ ኤነርጂ ኣለኩም ናይ ሮቦቲክስ ኣለኩም ናይ መካይን ኣለኩም ኤቭሪቲንግ ማለት እዩ ኤቭሪቲንግ ኣብ ዓለም ዘሎ ናይ ኤአይ ኣብኡ ኣለኩም ብዓብዪ ግን ኤላን ማስክ ማለት ፕሬዚደንት ናይ ዓለም ማለት እዩ ኦኬ ፕሬዚደንት ናይ ዓለም ማለት እዩ ኣብዚ ግዜ እዚ ስለዚ absolutely ክትበፅሕ ትሕግታት ክሕግዛ ናይ full self driving ባዕለን ክዝውራ ዝኽእላ መካይን ኡበር ከውድቆ they have everything short term ክሪኦ ከለኹ ግን ንሓፂር ግዜ ክሪኦ ከለኹ I believe ተስላ ክትወርድ እያ when I don't know ምክንያቱ ናይ ተስላ ፀገም ከዓ እንታይ ኣሎ እዩ ኣብ ምክንያቱ ተስላ ፅቡቅ ገለ ጠባያ ስለ ዝፈልጣ እያ anyway ክትዲብ ከላ ብጣዕሚ ቀልጢፋ ትዲብ ክትወርድ ከላኻ ብጣዕሚ ቀልጢፋ እያ ትወርድ ኦኬ 398 ኣላ ሃንደበት 300 ክትሪእዋ ትኽእሉ ኢኹም ዋላ ሂስትሪ ኸይድና ክንሪኦ ከለና ኣብዚ ኣብ ታሪክ ክንሪኦ ማለት እዩ ናይ ክንደይ ዓመታት ክሪኦ ኢልኩም ንማክሲመም ንሪኦ ኢልካ ኣብዚ ተሪእኹሞ ማዕረ ፀኒሓ ባው ኢላ ኸይዳ ትወርድ ከላ ኣብዚ ከዓ ባው ዝበሃል ትወርድ ከለኻ 414 በፂሓ ሪኦ ኣብ ውሽጢ 2 ዓመት 3 ዓመት ናብ 100 ገለ ወፂሓ ሕጂ ከዓ ኮለልቲ ብፀኒሓ ኣብ ውሽጢ ሕጂ ዶናልድ ትራምፕ ዝተመረፀ ካብ 200 ናብ 400 ኸይዳ 100% ወሲኻ ማለት ስለስታይ ምባል ኢለ ዝኾነ ሕማቕ ዜናታት ክመፃ ከሎ ማዕረ ከምኡ ክትወርደልና ከዓ ትኽእል እያ the best way ናይ ተስላ ዶላር ኮስት አቨሬጅን ምግባር ኣዝዩ ፅቡቅ እዩ ኣዋት ኦኬ ዶላር ኮስት አቨሬጅ ማለት ሕጂ ቀስ ኢልኩም ንሕና ዋፍርሉ ኣይተብዝሕዎ ኣብ ተስላ ተዋፍርዎ ማለት እዩ ክትወርደልኩም ከላ 20 30 ሚእታዊት ምስ ጎደተልና ሽዑ ውስኽ ኣቢልና ገንዘብ ከነዋፍረሉ ንኽእል ኢና ንግዚኡ ግን is not recommended ዝገብሮ ኣይኮነን ብዙሕ ገንዘብ ሳይ ንድፈሮ ማለት እዩ ምክንያቱ ክትወርድ እያ ዝብል እምነት ስለ ዘለኒ ክትወርድ እያ ትወርድን ጋኖስ ምክንያቱ ብሞመንተም ትኸይድ እያ ብሓፈሻ ግን ክትወርድ ዘለዎ ተኽእሎታት ብጣዕሚ ልዑል again thank you ብምፃኩም ኣሕዋት ናብ ዘሚካኤል ከይድና ነዚ ክርዳእ እዩ ከቢድና ዘሎ ከም ሕብረተሰብ ኣፍሪቃ ብእስያ ሰሪሖም ኣብዚ ዘምፅእዎ ሰራሕተኛ ኣፍሪቃ ብእስያ ብሕሱር የስርሕዎ ኣብዚ ዘሸጥ እዚ ዕድል ጥራይ ገይሮሞ ንሕና ክንዓቢ ዘይከኣልና ኣብዚ ሰሪሕና ኣብዚ ክንዓቢ ስለንፍትን እዩ ህንዳውያን ኣብ ዩኬ ሰሪሖም ዓዶም exactly good point እያ ፅቡቅ ነጥቢ እያ ዘሚካኤል ያ ንሓደ ደሞዝ 20 ቅርሺ 30 ቅርሺ ክትከፍሎ ከለኻን ብ2 ቅርሺ 3 ቅርሺ ክትሰርሖ ከለኻን ዘሎ ውፅኢት ሓደ እዩ ነቲ 2 ቅርሺ ሕግዞ እዩ ውሕድ ማለት ኣይኮነን ንዕኡ ኣብ ቻይና እንተሃልዩ ፅቡቅ ንዕኡ ንዓኻ ከዓ ፅቡቅ ክሕግዘካ ክእል እዩ ማለት ስለዚ ሲስተም ህንዳውያን ብጣዕሚ ዝጥቀምሉ እዮም ኣብ ኢንግላንድ ስለ ዝቕመጣኒ ኤኒዌይ ፈልጦ እየ ምክንያቱ ዝበዝሐ ሪል ስቴት ገዛውቲ ብዝዓዲ ህንዳውያን እዮም ዝቕመጡ ዝጥቀምሉ ስለምንታይ እንተልኩምኒ ያብ ኮሚኒቲ ኦኬ ኮሚኒቲ ማለት እንታይ ብትግርኛ ማሕበር ኣለዎም ማሕበር እዮም ከም ሕብረተሰብ ጥርኑፋት እዮም ብሓንሳብ ኮይነን ከዓ ብዙሕ ገንዘብ ብምውፋር ኣብዚ ዓብዪ ደረጃታት ክበፅሑ ይሕግዞም እዩ ንኣብነት ኣነ ኣሕዋተይ እንተሃልዮም ምስኦም ፅቡቅ ስምምዕ ገይረ ኣብዚ ዓብዪ ይበፅሕ ማለት እዩ ባና ብብዝሕ ዝርአ ኣይኮነን ዊ ኣር ናይስ ፒፕል ንፉዓት ኢና ፅቡቅ እናለና ብዙሕ ኣብኣ ክትሪኦ ከለካ ግን ካብ በዓል ህንዳውያን የቕንቑኻ እዮም ህንዳውያን እስራኤላውያን ኢቨን ፓኪስታናውያን ክትሪኦም ከለካ ዓብ ፍልይ ዘሎ ምሳና ማለት እዩ ስለዚ ሓቢርካ ምስራሕ ብጣዕሚ ፅቡቅ እዩ እቲ ሜላታት ምፍላጥካ ኣዝዩ ኣገዳሲ ታንኪ ዘምክያል ምሕላፍ ኣብየኒ ኣለኹ I don't know to be honest membership ዝኣተው ጥራዮም ከዓ ዝኣተው anyway ካሽ ኣይንቕበል ኢና ዘለና XRP እንታይ ኣለካ ሓድሽ XRP ዳ ክትጎድል እያ ናቲ ኤክስፔክቴሽን I don't know ኤክስፐርት ኣይኮንኩን ናይ ክሪፕቶ by the way ማለት እቲ ናቲ ቴክኖሎጂ I don't know ብሃይብ ቀልጢፉ ዝውስኽ ቀልጢፉ ከም ዝምለስ ፈለጥ እየ for real እቲ ፋንዳሜንታል ዝኾነ ናይ XRP ኤክስታይ ግን ብዙሕ መፅናዕቲ ይወሰድ ኩሉን I know for the fact ግን ሞራዱ ይተርፎኒ ወን ትሕቶ ግን ቅድሚ 330 በፅሒ 4 በፅሒ 30 በፅሒ እኳ ኣይከኣለን እንዲ ግን ክውስኽ ዲ ቅድሚ ኣይወስኽን እዩ ትሕቶ ዝኾን ዘሎ ሎሚ መን መገዛእካ ሎሚ መን መገዛእኩ ሎሚ ለምሲ I think dollar cost average ምገበርኩ I think I like Nvidia ቲናቶም ፋንዳሜንታል ስለ ዝፈልጠ I like Amazon ካፕቴን ዓበይቲ እየ ዝብለኩም ዘለኹ anyway ካፕቴን ዓበይቲ I like Amazon 67% ወሲኹሎ ተማሊ ፋንዳሜንታል ናቱ ሂብና ነርና anyway ቶም ኣባላት ናይዚ ቻናል ዝኾንኩም ትፈልጥዎ ኢኹም goodness me I like Fortinet ሎም ገዛእኩ I would buy Grab
I think I would buy block as well, but it depends too much كገዛ ኣይክእልኒ ካብቲ ናይ ክሪፕቶ እዚኣ ፅቡቅ ፕሌይ ክህልዋ ዘለዎ ተኽእሎታት ብጣዕሚ ልዑል እዩ ምክንያቱ እቲኦም ኩሎም ክውስኻ ከለዋ ንሳይ ወሰኸትን ብዙሕ ክሪፕቶ ካይውንን እዮም ገለ ካብቲኦም ስማይንን ስራሕ ዝሕዙ እዮም ትዊተር ዝውንና ዝነበረ ኢኻ እሱ ዝውንና ብሎክ ስኩዌር ተባሂላ ፅዋዕ ነይራ ቀደም ሶ ያ ገለ ካብተን ምገዛእ ኮን ዝብለን እዚአን ኣለዋ ግን everything is expensive ኣብዚ ግዜ እዚ ሙራዱ ኣይተርፎን እዩ ዝብልካ እምነት ኣለኒ ሙራዱ ኣይተርፎን ማስ ዕድል ክበና ንኽወርድ ማለት እዩ ንክንገዝእ so yeah I 100% ኮይነ ክገዝእ ዝኽእል ትካል እንተሃልዩ ሕጂ ሜቢ ካብተን ናይ ሶፍትዌር ትካላት እየን ክኾና ማለት እዩ እንተዘይ ኮይኑ ግን 5 ዓመታት 6 ዓመታት ኢለ ሕዘን ኸሊ of course سرح لذي Intel انت جزءنا يا انت هي مسلك برهين to be honest Intel they have too much problems سأجمع too much problem with too بزح سأجمعات كم تسأكله تحت الكالكات وقت كي تريا مالتي معناته Intel كوا التاريخ ناي ستوك ماركت عند خاطين زعبي هيستوري زلونة كلال عينة ستوك حيكونات دخونا جن رأيه كلتشحن عسران ناي دات كوم بابلز بحالو لزنبر بعد مايكروسوفت ولا بابل أجاتي من زنبر بعد أمازون كلن مالتي 4 سنين نيران حنت بركي ابزي ريكم دلو حجي 20 كنت نسيت الله ስለዚ ኣብ ትሽዕ ዝገዛእካ ስቲል 50% ጎዲል ካሎ ማለት እዩ ከምዛ ዓይነት ትካላት ሞኻ they burn money burn በቃ ከምዚ የቃጽልዎ እዮም ብዙሕ ገንዘብ እዮም ዘጥፍኡ ይኸስሩ እዮም ማለት እዩ መክሰብ የብሎምን ስለዚ I wouldn't touch them ምስ ናይ ኣሜሪካ ምዃኖም 100 ማለት እዩ ከተብሎም ትኽእል ግን ናቶም CEO ሰጊጎም እዮም ባይ ዘ ወይ ሓላፍናቶም ማለት እዩ ስለዚህ I would struggle to buy it እቲ struggle ዝገብረላ ዘሸግረን ንኽገዛእኻ እንታይ እዩ ባብካል ብዙሕ ኣማራጺታት ስለዘለኒ እምበር I think ያ ተሳቂያ ማዓስ ክትምለስ I have no idea ካብተን ተሳቂያ ትካላት እንተሃልያ ኢንተል ያትኸውን ዘላ ምስቲ ካብን ዳውን ጆንስ ሙፃ ገለገለኻ ቁርብ ክጸልዋ ክእል AMD can you buy now AMD ንባዕሎም ምስ NVIDIA ተኸሲሶም ኣለዉ በዓል ኣማዞን ጽቡቕ ኣይንጥቀመሉናቶም ቴክኖሎጂ ኢሎም ዜናታት ኣምጥዮም ኣለዉ I think ካብ በዓል ኢንተል ዝገዝእ በዓል AMD ምገዛእኩ ነይረ ከምቲ ተጽበነ ዕብየት ግን ኣይረኣየና ኣብዚ ዓመት እምበር ካብ ሓንቲ ካብተን ዝበለፀ ውፅኢት ዘምፅአት እያ ብዝሓለፈ 10 ዓመታት ሳልሰይቲ ኣርባዕቲ ትጽሎ ትካል ተሃልያ AMD ኣርእዋ ቀሊል ነገር ኣይኮነን ተሳቂያ ዘላ ኮይኑ ስማዓኒ ሶ توسخ دي diligence قبل توسخ مصنعات خوصد على النمبر I think it sounds like it's a great buy it should be كبعل بالانتير بعسر تعز فزي أمرت كوني رباي ذوي I don't know بالانتير أبزي حلكم مونيات over valued كوي ناس لازل الأمبر I believe I can fly ليلو بوزح opportunity قلنا I think I would بعل NVIDIA مرزقو خبأ تسلا مرزقو I guess بزح opportunity لو قدمي أخمر تنزقل مالتي would sell Tesla today or keep your opinion it depends how much I have invested in it مالتي أبقى خندق نزبا وافير لالله وحد علني وحد بركي قنا يشطني بزح تزخون يرغن مش هتكون يره سلازي I hope clear جاري هون معناته تي بزح زلو عزيز الواي زلو هذا مليون تهليني أب تسلا بزجزي well half ناتو كندي خسي برضو زلو كندي كل إجازي إيه نيره كتم يدخل لجزئية تزنبر مش هتكون يتفرقوا why not ስለዚህ it depends كندي amount ገንዘብ ይዘለካቡ ማለት ግን ክትወርድ ያዝብል እምነት ካለኒ ከመገር ከኖርማል ዴይ earn ክትገብር ትኽእል I don't advise on day trading አይገብርኒ I don't recommend it ትምህርት ዲኻየስ ትምህሬ ኣብ ዩቲዩብ ኣባል እንትኾንካ ኣብላ ከናይዙም ቴሌፎን ትወስድ ትኽእል 10 ወርሒ እየ ነው ኣብሌትካ ካንስል ክትገብር ትኽእል Do you think Tesla will hit 10,000? No chance. What about AMD? 10,000 تبلن لها عندي مالتي. How? stock market كله أب stock market زلوا توافير زل جنزب 117 تريليون زخون تجنزب. سلازي نحنت بركي 10 شحن تبسيح كاس. market كبنا تابخ عندك خون مالتي. It's impossible. ده هري 100 عمتات I don't know. 10,000 yeah what about AMD going to rock red countdown lift off rockets going to rocket red countdown lift off yeah علنا روكيتس كان رأينا مايكرون مايكرون كاس بقتيا
مايكرون كأس بقتي حنت خابتين دحن زغونا إياه 100 كوخ سايقبر كونا له إرنين مع سيني رومزي إرنين اللهم على التعسر شمون تور حسر دخلت حجي كن رينا فاندامنتال كن ريخم فتناتهم أبالات زلخم صار حجينا دمت فاندامنتال 100 سايرة خونا لغناتهم سلام برهين أبال كمي جيركا تخون good question أبزق زيزي أبالات كن ديالو كريو لكم خليه لو متراي بزحات كلت جوين دقيقكم هكذا لو متراي أبالات زخونكم كريو لكم يبزي نقاسي حدش أبال كلتا 120 تشعت مع الناس كلتا أبالات كوينكم لو 200 كيسو ماتي مالتي كلتا 120 تشعتن علنا فيدو فاينانس إلكم تصحفوا كريكم سوري اوكي زير رأيكم لهم فيدل فاينانس لكم ساعتهم تناتنا channel ناتنا يوتيوب مالتي سبسكرايب زيكم سبسكرايب والله ابزي جوين زبلالو ابزي جوين مستوقو ابزي علاتكم قداميتي 9.99 بدولار تبلالو اوف كورس ناتي VPN دولار US اجريس لزلهم بر 9 بباوند مالتي 10 بدولار لكم جوين تبلوا ديتيل ناي بانكم تاتو مالتي أبزي بانك ديتيل تأتوه ممبرشيب تأتو ببايبال ترليهم بكريدت كارد ترليهم بديبيت كارد تكفلو تقوليهم سودا ساوي جوين بخوم يخا جوين تقبر ويكا أبزي فيديو زلنا يلومي تتوغو أوكي أبتا فيديو تتوغو أبزي أبتا فيديو مستوغوكم أبزي ديسكريبشن لكم تقدمي تسحفتي join channel for exclusive perks تبلا أبتا اللينك مستوغوكم لك أهم أتوستوكم يعني موبايلي هنا بلابتوب نسيو سلازي join تقبلو بخوم مقاد join مسقبركم قصر تليفوني أبزي ناي community لكم كترخبوا تقوليكم أقول لكم أبزي ناي كلهم كترخبوا تقوليهم of course by the way معاسيهم 100 membership زاتناس معاسي مسي ورح جينا أبو ورح ناس 120 أبالات من حدث مسيكم as wonderful بتعمي دس زبلي أحوات نايمن كريق لكم أبزي انتل نوغود انفيدي امازون جريت بالانتير بيتكوين تورد الله جوجل undervalued واقع بالتعمي سلازي حنت قبتن حن كفنا زغلات كلات هذه أنواعها انفيديا 2% داون تسلا 398 تناود كلن تبلا لابت 400 كم زبلكم جن all time high 410 يزلوا ويكا زعابي ويكا زبزح زنبروتلوس 400 بس يحاول يدال لحجي زي فيوابي نانسو anyway اتناتا فيوابس افريج سابزلكم 398 تنامنا نايلو ما افريج يا أبيا كل كتب الكاب 309 كسب 410 تنزل كبابي كل الكبيرة تكتر فينا نلومي but we don't invest for نحدا معتنا invest نقبرنا Robinhood great company too expensive SoFi great company too expensive Square great company China I don't invest in China at the moment Rocket Lab great future I don't know what the price will be I thought on it واقو MicroStrategy صبغت كامباني مش بيتكوين مالتي anyway مش بيتكوين سلسلة حازة بالانتير قولي لا طبعا شو مونتن كده بالانتير أنا تحت 4 وين جزائي قدميت وين maybe واحد جنزب تنكف قدها تحت 3 تحت 4 500 تقول لي أزبل إمنت علني I don't know sometimes it's not easy predict تقبل anyway تكون ياخذ لي تقنيها مهنيات الصباح أنت كم زقات مش لذي فولتو حافظ شوقن أبزال زلاتو واقع خوينا كري أخذ له خبزة زل خواقن يا expensive نا AMD كو جليس brother AMD لا جليس كو جليس إنفيز سبقت مسك النبزي أتي إنفيز واو 6% وسي خالومي what happened زغون زينا لدي إنفيز نيوز anyway أنا نبع على إن ده مهاركم كلكم استمهاركم نجر وحدة يكونن مهنياتو
ዋጋን በቃ ጎዲለን ኣይክምለሳንየን ብጣዕሚ ኣሸጋሪ ትብሎ ትካላት ተመሊሰን ክድይባት ርአን ኢኻ ማለት እዩ ስለዚ ከምኡ ዓይነት ትካላት ፀቂጠ ክርኢ ክፍትኒ ኣብ ቀፃሊ ምክንያቱ ለርነርስ ተምሃሮና ሂወት ኢና ናይ ተምሃሮ ሂወት ክሳብ ዝኾንካ ኩሉ ግዜ ኤክስፐርት ኢኻ ወይ ኩሉ ሚእትኻ ሚእት ትፈልጦ ማለት ኣይኮነ ባይዘወይ ካብ ኤክስፔሪየንስ እናተምሃርካ ንኸልካ ኢኻ ትኸይድ ኤምፌዝ ዋይ ኣቲ ሓውና ኢስ ክሬዚ ምክንያቱ ካብ ኣባላትና ዋላ ብዙሓት ዝገዛእና ነርና ሓንቲ ካብ ድሓን ክኾና ዝኽእላ ዝብለኒ እንዴ ግን ዶናልድ ትራምፕ ዝድግፎ ኣይኮነን እቲ ሶላር ዝበሃል እተን ናተን በዓል ኤምፌዝ what about ሶላር መን እያ ትበሃል solar edge طبعا تبعت زني خلا solar edge solar edge 15 مئتاويت oh my god solar energy news finding of the loan may not a Venice Science power purchase agreement ገለ ዜናታት ኣገዳሲ ዜና ኣለና ማለት ናይ ሶላር ኤነርጂ ምክንያቱ ማዕረኮም ቀልጢፈን ክውስኻ ብጣዕሚ ክስታይ ብሓንቲ ግዜ 15 ሚእታዊት ምስ ቻይና ማለት እዩ ሴልስፎርስ ኣለኩም ኣብዚ ሴልስፎርስ is a great company ኸ ናይ ሶፍትዌር ከም ናይ በዓል ኤንቪዲያ መሳሊ ዝገብር ከም ናይ በዓል ፓላንቲር ዝገብር ግን ኤግዛክትሊ ከም ናቱ ዓይነት ዓብይ ቴክኖሎጂ የብሉን ወይቲ ኣድቫንስ ዝኾነ ቴክኖሎጂ ወይ AI artificial intelligence የብሉን ምስ government ዘይኮነ ዝግን ምስ ምንታይ ምስ ትካላት ምስ ናሽቱ ትካላት ዝሰርሕ ተመሳሳሊ ሶፍትዌር ዘለዎ ትካሊ ሶ ከም ሓሳብ ንሳውን ትወስድዋ ትኽእሉ ኢኹም ኣብኡ ኣለዉ ማይክሮ ስትራቴጂ ዶ ኮይንቤዝ ክልቲአን ግሬት ካምፓኒ ዋው ማይክሮ ስትራቴጂ ዝዓበየ ሪስክ ኣለዎ ዝዓበየ ውፅኢት ከዓ ከምፃለይ ተስፋ ገብር ስለዚ ማይክሮ ስትራቴጂ መረፅኩ ሓፃር መልሲ ማለት እዩ ኣብዚ ግዜ ማይክሮ ስትራቴጂ መረፅኩ ክልቲአን ግን ግሬት ካምፓኒ ካብ ኮይንቤዝ ኮይንቤዝ is great company as well you never know እንታይ ዓይነት ውፅኢት ከተምፃልና برهين وساب كره بكادة لينيرة جزيدو على كذا هالكلام لا بمسوسنا صحف اللي هبتيجا أبلا الله هذا خبي أبلا الله خان مسلني أبلا إتوخان الله خان مسلني أنا هبتومي كصحف اللي ما بتني وساب جروب زلو كتوكا أو حسب النوابين prefer Coinbase أو MicroStrategy ولا أبي روب زلو سب كأتي خلله سجمال له أنا بيروب نزله إنجلند نزله ASML excellent company yes ASML قلبر كلنا أنا ASML أبغى زي جمركو not too much but great company ASML حنت خبت نستهسي كلا صبوط يتكتم تدخل هسه ASML 1% وسيخ لزو كله نقود له خللومي سوسي خلا I believe easily لعلش حكبزي هزي من يعتبر زعمته حنت زي وسخ تكالتها لي نسي 50% 100 نوزي هزي نبرة زقود له نسي سويا كمان مرات خونا غالي what about SoundHound I think funny SoundHound is more speculative كاب إنكما يكون إنفيديا وفيرات لالادو خمزدو يلوم سلاسة مئتاويت بركناي ساوند شورتي كاسبي قدر لما تحزم له كنت percent وش خلله معه so to be honest عين التكالات نتاعي extremely risky كوجو هوسق كل غلطي فوسق وقدر كل غلطي فوسقي أنا زفوتو تكالات وي عينت ستايب speculative مالتي بورة بقلز وسخين بر it's not fundamental كم بالانتير نبلوزلنا كم تسلا نبلوزلنا كم زناي انفيديا نبلوزلنا عينت fundamental زخون نعو كتبقفو زغل تكنولوجي يخون أتاويتاتي بلومن serve مرهاو حونا serve fundamental أي رأخوان أبكم serve لكن كالي اتمرج أخبك خليه أوكي serve fundamental أي رأخوان جن صبوق استهلون صبوق مساعدات كله إتي robotics industry مالتي إتي industry إزبزلوه نتكلم على أصل حدا ميتة وتوسع له مهزيها زي أخوان حنت خابتين ببزع كتوسخ صغنيتها بايزوي كالي تتكالزر أخوان يرمسه استدعى هزت تريسك بقمة أجيكم إنه مصنعتي وصلت كلنا أنا بعلم يتخمي إتنا قليو so ريسك
Hello robotics تكالات symbiotic yes تحت زبالة ريسك زلوا symbiotic كالات كابزي يا تحت زبالة مالسي عبي زبالة ماركت كاب نوح زبالة زسنحت دحنك تكون تخليها كاب سيرفيس نسا تحت ريسك اللي واخد تخليها مانات نايب على سيرف extremely بتعمل عزقنا ريسك مسوسة هذا اللو Rahel, why do you need only documents and sit in the broker in your area? Only, no, you need, okay, you only need. Rahel, لا يسمعك هنا الله. ولا أبي روبي زلوا كاتخ يا كل كالي. أبالك خون دليل معس تمرتي مجمرة أنا ستوك ماركت ريد لكم كله كاب قدام يكسب شاوعي كله صبوا جيركم كتب مهارات كله كتجوزوا تخلوا in reality real مالتي سنبت الله. توسخ جن زيناتات دي فاندامنتال دي قال مثلا حانت جزير بسمون ربعنا ابنات كلونا ايه ربعنا ابالات ويا بيتيب كغبر انوي كري قمت كاتو ايه جن بزح فيديوهات نسر هنا بزح ستاين قبل سنبت جن يمشي لنا مدب نشوفوا انت ببرلين مالتي ليك ميم كوين قال لايك يا اكزاكتلي بوينت ثانك يو داون جونز is تحت ريسك تحت وصيتي زلو سو بزح ريكومند زغبر يكونن عبيت كالاتهم نوي حمدات صنحين سو ابيرهم بزخونه ثانك يو سو ماتش جايز مساي مصنحكم بالبي اذا مسكنوكم ابالات كنت دليو ابالات كنت خوليهم اسنصا انفيديا باي انفيديا دولار كوست افريجن بالكوانيره is not advice يكون مخري يكونن كبعل بارانتير جنا بعل انفيديا كتغزو تخوليهم كما مراتي انفيديا لكم ASML لكم زي انكلتين قال كابتي ናይ ሰሚ ኮንዳክተር መርጽ ኮን ነረ ጽቡቕ ውጽኢት ኣያምጽአን ምክንያቱ ብዙሕ ገንዘብ ናብ ሶፍትዌር ኸይድ ስለ ዘሎ ብዙ ግዜ እዚ በዓል ኤንቪዲያ ግን ናይ ሃርድዌር ትካላት ስለ ዝኾነ ሓፈሻው ግን they have great እንታይ ዝበሃል ባላንስ ሺት ኣለዎም ብዙሕ ገንዘብ ኣለዎም ብዙሕ ኣሰት ኣለዎም ብዙሕ ዓማዊል ኣለዎም ብዙሕ ገንዘብ ይእትው ኣለዉ ጽቡቕ መጻኢ ኣለዎም ዋጋኦም ከዓ ክውስኽ ተጽቢት ይግበረሎም ማለት እዩ so thank you so much guys ዝኾነ ሕቶታት ሃልኩም ንሓና ቀጻሊ نحجكم كتميت 30 لكم لايك جيركم شير جيركم موضوع ابو خلكم سسنه